يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. إن الحمد لله نحمده تعالى ونستعينه ونستهديه ونستغفره ونعوذ بالله تعالى من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهديه الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. نشهد أنه بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال سبحانه: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال سبحانه: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. نعوذ بالله أن نكون من أصحاب النار والبوار. يا أيها الحاضرون الإخوة الكرام والأخوات الكريمات، أيها المسلمون، أيها السلفيون، أيها السنيون، أيها المجمعون، إخوة الإيمان، إخوة العقيدة، أحييكم بتحية الإسلام الخالدة، تحية أهل دار السلام، ألا وهي السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا اليوم المبارك إن شاء الله 15 من شهر رجب لعام 1445 هجرية، على صاحبها أعطر الصلاة وأكمل التهية، نلتقي ونجتمع بكم بل ونستفتح مسجد إمام الشافعي إن شاء الله في هذه المنطقة القراقية الشرقية في جمهوريتنا إن شاء الله. بازاري وتكبروا انقدين درجة وقطاطر أسرع مست عند شرات 145 يا انقدي بمسكن وردا بزي بمسراق قراقي الزون بإثيوبيا انقدي أو مسجد الشافعي يتبارو زاريك أن أو بسوم كده أن السبا إنقنا نيالن ود وندموشاتشين إهدوشاتشين يا إيمان إكيدا يا سلفية أنكان لندي أين تشانسنا إدي الله أنكان أجنانين الحمد لله. إيه قدي وذلك الجمعة أنا وجمعة دم بإسلام من خصائص هذه الأمة المحمدية على الأمة المحمدية توسطن إيمانه بيهودا ونصارى قريبها تنبر الله ساتاته لن يعمت آلين ولازم يلو الناس اليوم لنا الناس نتبعوا اليوم لنا وقد اليهود وبلغ النصارى زاري نيانو ناقا يهودانو كرقوا النصارانو سوى شكتتلونا كما في سيد حديث أبي هريرة أن النبي صلى الله عليه وسلم قال: نحن الآخرون السابقون بيد أن على الكتاب أوتوا الكتاب قابلنا الحديث إنيا يمجرسا قدامنا من مال بدنيا مقنيتاتين أمة المحمد يمجرسانا يوم القيامة درجة دم مقنيتاتين إلما مستطلنا. وهذا اليوم الذي هدانا الله له أوتوا من كان قبلنا. إيه الله مرنا وجمعه وقال كجاب بجنب سستواتشو نبر فادل الله ساتاتشو سلازي سووا سجنا تكتاوشنا جمعة ينانا مسلموج وقال اليوم نجا يهودانا وقدامي سنبت كذا موعود ينسارانا بلا يا الله مريستنيا صلى الله عليه وسلم استغفر مريستاتشو جمعة إنجدي فرد العين ناو على كل ذكر حر بالغ عاقل صحيح قادر مقيم. جمعة إنجدي بوند واجنا بسيط التجبم حر بباري التجبم بوند بنوس وساوناو. وهذا قول الجمهور كذا شيخ الإسلام تيمية باريان بالله قدم رجب تربيل آلو وكذلك دم مبارك أكبر دم بدر بيتان التجبم وكذلك إنا ما بونا بشتى جزوان متوسط ما يصير التجبم وكذلك دم من قدنيا بونا ستوجب أكوابلاي بالساو جمعان أدار سماكون أكوابلاي يالكون هي الله ستر من دنو خصائصنا لجمعة كان كثلاثة من بلاي خصائص من لي الله جل وعلا ستواتا
ከዛ ውስጥ አንዱ ይሄው ለዚህ ኡመት ከአላህ ለይቶ ሰጥቶናል ለድሮ ኡመት ነበረች ሌላ ነው በዚህ በጁማዓ ቀን ስም ሱራ ወርዳለች ሱረቱል ጁማዓ الذين اذا نودي يوم الجمعه فاسعوا الى ذكر الله ሌላ ደግሞ አደምን በዚህ በጁማዓ ቀን ፈጥሮታል ከዛ እንደገና ደግሞ ጀነት ገባ በጁማዓ ቀን ነው በጀነታችን ዛበልቶ የወጣው በጁማዓ ቀን ነው ወደፊት ደግሞ ከዛ በኋላ ሞቶ እንደገና ሞተው በጁማዓ ቀን ነው ነፍከተል ኡላ ይሄ ፀሐይ ጨረቃ ከዋክብት ሰማይ ምድር ተራራ ድራሹ የሚጠፋበት ቀን ነፍከተል ኡላ يوم الجمعه ነብዩ አለይሂ ሰላም ለዚህ ብሎ ማሚን በሪ ወላ ባህሪ ወላ ሸጀር ኢላ አሽፈቅነ منها ባህሩ ሸጀር ሀጀር ውቅያኖስ የቢስ ዛፎች ተራራዎች እንጨቶች እንጽዋቶች ቢፈሩ እንጂ በል እንደወረደ في سنن ابي داوود أن النبي صلى الله عليه وسلم جمعة كان طواتون نفسات الله نقول إنشاء لالو من دينه بيبال يا إنجي جمعة كان ماون قيام الله سلاسة وقاتشوا ذلك قوم بن بميل يسقالونا إنشاء لالو الله ملك كنيا صلى الله عليه وسلم تنش رفض فد سيل بقى يا وزاري أتونم بميل الرجال قال لالو سبحان الله وكذلك يا جماعة كان بطواتو سورة السجدة يقرأ بمجمع ركعة مولو نبي يقرأ قدلو مقرات أقاطعامي እንጂ ተገቢ አይደለም ሙሉ ነው መቀራት በሁለተኛው ረካዓ ደግሞ ሱረቱል ኢንሳን ይቀራል ይሄ ምንድነው ሶስት ነገር አዘል ነው ቂያም ነፍከተል ኡላ አስተውሳል ነፍከተል ሳኒያ አስተውሳል የአደም መخلق አስተውሳል ሙናሰባል وكذلك لما سنة كم يوم الجمعة متى سنة والما بالسنة ما اسم الفرد النبي موديل معلنا فردنا سنة وخلاف له قيل واجبنا وبدواله وقيل سنة وجمهور وقيل على التفسير كبد بدل من سرا سنة ميالي مياوزا سرا ميسرا كهونا ميشكام إرشا من ميسرا سو كهونا واجب يونبتال تراو سوكول سنة يونلتا ميرو لمانياو متاتبو واستعين المسلم والجمعة يستد الذنوب من أصول الشعر استلالا كسونتو كسأقرو سر وانجلون مزيد تارقو ياو طوالانو يا جماعة كان متاتم وانا أبي هريرة رضي الله عنه النبي صلى الله عليه وسلم قال من اغتسل يوم الجمعة غسل الجنابة ثم أتى في الساعة الأولى فكأنما قرب دنا ومر في الساعة الثانية فكأن قرب بقرة ومر في الساعة الثالثة فكأن قرب كبشا أقرا ومر في الساعة الرابعة فكأنما قرب دجاجة ومر في الساعة الخامسة فكأنما قرب بيضة ثم إذا خرج الإمام يعني حضرت الملائكة أو صوفا وحضرت الملائكة يستمعون ذلك أو كما قال صلى الله عليه وسلم يا جماعة كان إنجلي عند فرد سترة التعتبة إلى استطاعتبوا عند فرد التعتبة إنجي بكيفية وواجبه بحكمه أيضا يا جنابة سترة حكمه وجوب اتفاق علماء الإسلام وأما يا جماعة متفق عليه أيضا واجبنا سنة عند سلفنا وقيل بزاق بعد تقول عند التعتبة لابي ويا جماعة سيدوا بكسامين وسوس إشلال كما يريد حديث آخر من غسل واغتسل من غسل واغتسل وبكر وابتكر ودنا يمين الإنسان إن بمجمرة عندنا ساعة يعني مجمرة قد بساعات عند الاتباع بالهم يمتى جمال أرض سرنا قولت تناو كم ترو سرنا درك بسوس تناو مكوت كندام أرض سرنا بارات تناو دورو بسوس تناو أنقلا أفضل بامس تناو أنقلا سرنا درك بلا لون قدي أو متى أبو الساينة وكذلك تنظيف البدن بأخذ يعني إيش الشعور في البدن إبت يعني كانت في أوهلك الإبت وهلك العانة وكذلك أخذ الشعر من الرجال وكذلك يعني المزوف عندي سونتون كيف يعلو سأقول ما سوقا فتكلم على الله ملاجت ببيتون منجت وين ملاجت وكذلك وندكونا كلمة كما شو بساتات تفرون ما قرات يا سلام هنا زافة وكذلك لبس الأبيض أو النزيف يتعطب عدادس جدد عدادس لبس وين يتعطب وين نج وقد قال النبي صلى الله عليه وسلم من ثيابكم البيات فإن من خير ثيابكم وكفنوا فيها موتاكم كيف ساتنا تاج لبسوا يموتوا بس كفنوا مرت لبساتهم نو بلو نبي عليه الصلاة والسلام دلوا علونا كذلك سواك ما من جذب سنة بيهونم يوم الجمعة يباس وكسوغا سلمي تمر شتا قات عامي تارانو من آمين
سواء عند يدرك. وقد ورد في فضل السواك أحاديث كثيرة من ذلك أن النبي صلى الله عليه وسلم قال لولا أن أشق على أمتي لأمرت بالسواك عند كل صلاة. أمته تتشجران بإبال النورو بي صلاة سواك عند يدرك أزاجوا نبر. يعني أمر وجوب يواجب الناس سنة ما تزال لما وإلا سنة ما عندنا أكثر طلب السواك يمسكبات جواله. وفي الصحيح من حديث حذيفة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم كان إذا قام يشوس فاه يا الله ملك تنيا كايتو كيف لقيت الناس ولا صلاة أفاتشون يأتوا نبر سواك يارجوا نبر إلى سواك ترساتشون يفيقوا نبر. لمن للسواك فوائد إسك سبامه ذكرها الجرائي الحنبلي في فوائد السواك. به الصلاة فضل 70 كذاك رواه أحمد مسندا يقينا. يعني صلاة بسواك مسنده للركعة كانت كم مسك سبع بنتاي ميلا حديث ضعيف ليلا شواهدو چالو تيلا. إذا إنجلي صلاة من دنا أجو كفيلال ليلا دم من دنا دبر تاسوق جدال ليلا من دنا يفترن أسوق جدال ليلا من دنا شيطان أباردال ليلا فوائد الله نسود جدال ليلا فوائد إنكل فاباردال ليلا فوائد جربانا كانان ليلا فوائد عمرو بروها ركال ليلا فوائد شبتون دايبكلا ركال ليلا فوائد روح ليوت عاصير روح قري هودا. كما في سيد من حديث عائشة رضي الله عنها أنا قالت دخل عبد الرحمن بسواك رطب وأنا مسندته فأبده بصره فقلت آخذه لك قال نعم فأخذته فقدمته وطيبته ودفعت إليه فاستنى به استنانا ما رأيته استنى استنانا قط فما أدى أن فرق حتى رفع إسبعه يديه فقال الله في رضي الله ثم قضى أو كما قالت رضي الله عنها. روح يوت أسير راسو سواك مدرك من أدرك روح غير أدرك قال لذي ملكت عائشة الصديقة رضي الله عنها نبي تامو عليه الصلاة والسلام تتكفات شوب الله بس عبد الرحمن بن عوف عبد الرحمن بن أبي بكر وندموا قبا ارتب سواك إيزو إن ذبائنا شو أيوز من ناقر يشيلو سواك فلقاوناو ناقر فلقانو أركواش عاون ملكي ستون كذا تكبي أمتى دي كورتم مارجة تبيش تواري ستاچو ملچ أرجو ترساچو فاقو كذا إندزاي ملچ أرد ساتي في كوي شيء علاقة مالش كذا أجر ودياو جاتر أفضل في العالم بلو موت بلا تلالش رضي الله تعالى. بعد كنو ياو إهم سنة من كذب ناو يجمع بيه سودام ويباس ليلا ده مشيتو مادر شيتو لولدوش ومسيسي يولدوش شيتو كلر ليلا وشيتا يالله مون علم يسيتوش شتا يليلو كلر يعلو يدرج يلال. يعني طيب النساء ما ظهر لونه وخفي ريحه وطيب الرجال ما ظهر ريحه وخفي لونه. يا وندو شتو كلرو سورالا شتا يالو يا وندو دمو كلرو يميتاي شتا يليلو سيد شتو أرجع وجبي ولا جبا ولا جبا ولا إيد ولا منقد لا ولا باجاج ولا مكينة كابال والجنة. وفي الصحيحين من حديث زينب بنت زينب الثقفية امرأتي ابن مسعود رضي الله عنهما قالت قال رسول الله صلى الله عليه وسلم إذا كانت إحداكن تشهد العشاء فلا تطيب تلك الليلة. عندها صلاة عشاء متتقدم كون لسيتوج يعني للي شتو أتادر كدان. إذا خرجت المرأة متعطرة فهي زانية. سيديا شتو أرجع كبير بتوضع زانيا. يا مسلم لجوش إن عزوة الجاكر يا سبحان الله معشر النساء أيها الأخوات اتقين الله تعالى الله الفرق قبل ببيت لبانوا أول شتو كل تروني بسه راسو كجالي كوتران حسن التبعود عادل الجهاد لبعد ما قنا جاجت بقى في اللاغوت اندينو والصالة ما أدرك جهاد استغاق كلا يتكسبت قال أنا حديث الله حسن التبعود عادل الجهاد وبالجملة شتو بعدك وجمعة ياو لو اندو بطعام تمراج نو ليلا دمو ياو جمعة بغيزي ممتاز كذا ياو كمت أبوها لا تهيت المسجد مسجد دعا منامي يسجد كذا ذيك يذكر كذا صلاة الإمام ذات بيوم الجمعة كانوا كسايسوش عندنا ليلاو آية سورة الكافي حديثو بركات حديث الله مجموع يرتقي إلى درجة الصحيح لغيره. يوم الجمعة سورة الكراسو يا سامنت وانجل مرة ويوم اسكت حسنات في اللتالي لا
بل عندهم في حديث صحيح كآية كسورة الكهف 10 آيات كما جمع وكما جرشا 10 آيات الراسو وسن الدجال لقول النبي صلى الله عليه وسلم من قرأ 10 آيات من أول سورة الكهف أسر من الدجال كسورة الكهف 10 أنقذ يقرأ كما جمعه كدجال شرطه في رواية لمسلم من حديث نواس بن سمعان فمن لقيه فليقرأ فواتها سورة الكهف قرابة لان وبالجملة نسورة الكهف مقرأ السنان إكثار الصلاة والسلام مابزا السنان وكذلك استماع إلى الخطبة إهم سنان استماع إلى الخطبة واجبنا سنان اختار علماء واجبنا ميلو آلو سنان ميلو آلو والصحيح أنه واجبنا نگر كإمام كمان نگر شكر إلهم إمام أن نگر بيان نگر شكر إلهم كذا وشكل سات مالنا دمزومي سماسو قرآن ذكرم منهم مالت إلهم سات بلو ما دامتنا وأما دمزو ما يدرسو مايكروفون تقارتو ومايكروفون إلا بس إمامو دمزو ما يدرسو كونا ليلا نكر إن نگر ذكر يذكره ما قوية إشلال بلو ميلو آلو بخطبة من ناقر تقبيده والذي إن الذي يتكلم والإمام يخطب كمثل حمار يحمل أسفارا إنه إمام يخطب إيالا من ناقر سو إن إيانو كتاب تشكوى من دمين أياكم والذي يقول أنست فراجهم أتله زمبل بلو ميلو جمعي له ليلا دمو موبايل هنا مصباح هنا نقر منكاكات مقرقرات بلو جورون تعالى أرجو ما دامت وإذا قرأ القرآن فاستمعوا له وأنصتوا له ترحمون فسر هذه بعض الفقهاء بخطبة لأن الخطبة آية سلال لبات مالته إنما ما دامت على لبات إمامو إنجدي أو خطبة رجال خطبة دمو يبوتا يجيزون شجر أما كلامون على لبات يعيد كذا كو إيدي مثلا رمضان كو رمضان مثلا حج كذا حج مثلا يوديا كذا يوديان وكذلك لما يتلاقي جدي بزكاة جزء كون زكوي باكوا سووا بزكاة تسنى كون بزكاة فوكس بدم زكاة اسمه كتو خطبة ما بدم سووا شيء ماس جنزة ظلم بزكاة يظلم هذا جاي نتمناكر شركة بزكاة يالله كون شركة تنشن بزكاة ما يبادم مناكر بدأ كان مناكر يبدأ سووا زكاة بيسووا بيبكروا كون كنا سوما استنكر إسلام جدي خطبة أمانة عظيمة كباد أمانات خطبة مكيناتهم يا كباب سووش يتلاقي يسوي كيف إنهم يمتعوا مكيناتهم دكتوروش يمتعوا نقاديوش يمتعوا بنك سراتوش يمتعوا بيرو سراتوش يمتعوا سيتوش يمتعوا جد بايون باسو وندوش يمتعوا عالموش يمتعوا درساوش يمتعوا نقاديوش يمتعوا شماغيلوش يمتعوا يتلاقي أكالات حاكموش دكتوروش تلاقي أكالات يمتعوا خطبة هلونا أما كلا خطبة هلونا متقم هنديشن يهلون في الدنيا يسير عينتنا أما كلا ما هو علبت خطبة وأما الراجل يترك عند موتا يوتأنا لملا كايت هنا وتو لملا إثيوبيا خطبة يترك هذا ليس من الإيش حكمة وليس من البلاغة إن يا يرت هنا شجرنا يزي مسكان شجر عند يدلم إن دا كبابي شجر إماموش خطيبوش خطباوش أو قول ما درك علبت بيتا إيه خطبة هذيك أمانة ما دامت على لسوي تسأمكو مستة على النبي بميجو مربط أيضا برك ما هو على بس بايدا في مرة إن دولة ثلاثة رجو خطبة وكسر خطبتي ما إن من فقه فاتيلو سواء كسر خطبة إلان يلا من يتنيا كما في سي مسلم من حديث عمار رضي الله تعالى عنه إنه خطبة صلاة الزم ماله فقيه مول ملكتنا وصلاة الزم خطبة نتر يا خطبة ما تر مرزم عنده ليتا عنده بوتا عنده يزبو عنده كبابي لون يشلال عندنا كبابي رجيم خطبة عنده تلو يشلال عندنا كباب رجيم أجرم خطبة عنده رجيم ما كأكلنيا ليلا خطبة ومن قام قايهون بعربينيا يهون كليلا يشال ميرو علو نبي عليه السلام عربينيا نبر بيخطبوت بليلا إنت النبرم سابوجا ترى بويدوبت عربينيا نبر آي أيدلهم بليلا قام قبل لفظ متعبد أيدل متعبد بأيدل توسنود قالات إنجي وإنما سوت ممكردو بكر مالدم رسوي بميجاباتشو قام قانو سلزي بكبابي بهاجري قام قام ولشوه قول بحنيفة وشيخ الإسلام تيمية وولق إن شاء الله كما قال جل وعلا وما أرسل من رسول إلا بلسان قومه بيزبو قام قايلان እንግዲህ አረብኛ አንቢባ ብትነሳ እዚህ ጋር ከታደሙት ከመቶ አምስት ምናልባት አረብኛ የሚችሉ ከሆነ አብዛኛው ይረዳል ኹጥባ ማለት ንክር እያንዳንዱ ሰው ማስገንዘብ ነው ማስጨበጥ ነው መምከር ነው በመልካም ማዘዝ ከመጥፎ መከልከል ነው ይህ ደግሞ ሊሆን የሚችለው ሰዎች ሲረዱ ነው ወላቲ ሙሉ ዋጅብ ኢላ ቢፈዋጅብ ነው አንድ ዋጅብ ካለሱ ሊፈጸም አይቻል ከሆነ
ዋጅብ ማለት ሰዎች ኹጥባን ይረዱ ትእዛዙ ሊፈጽሙ ሚሽኑት ቋንቋው ሲረዱ ጊዜ ከሆነ በሚረዱት ቋንቋ ማስተማር ይችላል። ነገር ግን ዋና ዋና ቃላቶች አያቶች ሐዲሶችን ዋና ዋና ቃላቶች በአረብኛ ያነበባ እንደዛ እንግዲህ ጎን ለጎን በአገሬ ቋንቋ አንድ መድረስ ከኹጥባ በፊት ንግግር ይቻላል አይቻልም? በጠዋት ክፍለ ጊዜ አይከለከልም። በጠዋት ክፍለ ጊዜ ችግር የለም። ወአማ ጁምዓ በሚቀርብበት ሰዓት በመስጂዱ ሐለቃ ይቻልና አይታሉቅ የውመ ጁምዓ የጁምዓ ቀን ደውራ ክብ አድርጎ ከመቀማመጥ ከልክሏል። ለምን ጁምዓ በሚሰግዱ ሰዎች ስለሚያጣብብ ተገቢ አይደለም። ወአማ በጠዋት ክፍለ ጊዜ አይከለከልም። ከዛ ደግሞ ዳዕዋ ልክ ዳዕዋ እስከ ጁምዓ አይከለከልም። አቡ ሁረይራ ዳዕዋ ነበር ዑመር እስከሚከትብ በዑመር ዘመነ መንግስትነት ይላል ረዲየላሁ ተዓላ ዐንሁ ወሰሐበቲ አጅመዒን። ሌላው ከኹጥባ በኋላ ሌላ ንግግር ያስፈልጋል አያስፈልግም? ኢማም አህመድ ሐንበል ሁለት ኹጥባ ያስፈልጋል እንዴ አያስፈልግም ይሉ ነበር ይላል። አንድ ላይ ባገሪቷን ጠርሰው ለሰዎች መልቀቅ ነው በቃ። ናዲር አጋጣሚ አንዳንድ ነገር አንገብጋቢ ጉዳይ ካለ ሌላ ሰው ማያገኙት ከሆነ ላይከለክል አለዛ ከኹጥባ በኋላ ሰዎች መበተን ነው በቃ። እስከዛ ባለው ሁሉም እንዲመጣ ማድረግ በዛ ሰምቶ አዳምጦ እንዲሄድ ማድረግ። ሌላው ያው ኹጥባዎቹ እንግዲህ ያው ቁርአንን ሐዲስን ወዕዝን ተርሂብን አዘል መሆን አለባቸው። ቁርአን ሐዲስን ተርሂብ በመልካም ነገር ማነሳሳት ከወንጀል ነገር ማስጠንቀቅ ወይ አካባቢ ያሉ ችግር አንስቶ በእነሱ ዙሪያ ያሉ መረጃዎችን ወዒዶችን መናገር ግድ ይላል። አያቶች በሁለቱም ይቀራ በሁለቱም ሩክን ነው አንዱ ሩክን ነው። አይ በመሃል ቁጭ ማለት አለበት ቆሞ ከከተባ ይሄ ነው። አለዛ ቁጭ ከከተባ ከሆነ በጎን ተጋድሞ ይለይላል። በሁለቱም ኹጥባዎች ዋጅብ ናቸው ሩክን ናቸው። አንዱ ሩክን ነው። ለነሱ ሸርጥ ደግሞ ውዱእ ሸርጥ ነው። ሲታራ ሸርጥ ነው። ቂያም የሚችል ሰው ከሆነ ወደ ማእሙሞች ዞር ብሎ ድምፁን ጮክ አድርጎ ኹጥባ ያድርግላል። እንግዲህ ኹጥባ ማለት ትልቅ አላህ የሰጠን ሳምንታዊ ቻርጅ ማለት የሩህ መንፈስ ማለት ሕክምና ማለት ነው። እያንዳንዱ ሰው በየሳምንት የሚደረገው በጁምዓ የሚደረገው ኹጥባ ቢከታተል ቢሐፍዘው ትልቅ ለውጥ አንዴ ሰላት አንዴ ዘካት አንዴ ተውሂድ አንዴ ሱና አንዴ ሰው አንዴ ሐጅ አንዴ የጉስል አንዴ የመብት አንዴ ግዴታ አንዴ የሰርግ አንዴ የለቅሶ አንዴ የትዳር አንዴ የፍች አንዴ የምን ስለሆነ ኮተል ኢማን አላህ የሰጠን ይሄ ኢማን ከዛሊከ ወመጅዋ ካለው ምንድነው ዱዓ ማለት ነው። ዱዓ ማብዛት እንግዲህ ወደ የዱዓው ሰዓት ምን ሰዓት ነው በማለት እስከ 45 ሚሆን ኺላፍ አውረደው ኢብኑ ሐጀር ፈትባው ከዛሊከ ሸውካን في نيل الأوطار እንግዲህ ያው ማታው ነው ጠዋቱ ነው ኢማሙ ተቀመጠበት ብዙ ተብሏል። ዋናው ግን አስከሰገጥ ፀሐይ እስከምትጠልቅ ባለው ጊዜ إن في الجوع لساعة لا يوفق عبد مسلم يسأل شيئا من خير الدنيا والآخرة إلا أعطاه إياه ጁምዓ ቀን ማለት ነው። አላህ የሚልባት ሰዓት አለች። የሆነ ሙእሚን ሙስሊም ሆኖ አላህ አይጠይቅም አላህ ቢሰጠው እንጂ ይላል። ስለዚህ ይሄ ጁምዓ ለኛ ንዕም የውመል አኸር እጅግ የሚያምር ቀን ያሸበረቀ ቀን የውመል መዚድ በጀነት የአላህን ፊት የሚያዩበት ቀን። ድሮ በጃህ የውመል አሩባ ይባል ነበር። አሁን ደግሞ በዱ የውመል ጁምዓ የተባለው ጁምዓ ሊስማኢል ኸይራት መታጠቡ ጀማዓው ሰላቱ ኹጥባው ሚክሩ ሰው ስለሚሰባት ወቂላ ያው እንግዲህ ድሮ በጃሂያ የዑሉም ቃጣን አው ቀስም ሳኢዳ ሌሎችም ይሰባሰቡበት ነበር ይላል። ጁምዓ አላህ የሰጠን ትልቅ ነው። ሌላው በጁምዓ ካለው እንግዲህ አዛን ሁለት ጊዜ አዛን አለ የለም ሁለት አዛን አለ። አብዛኛው ጀምሁር المحدثين من الصحابه والفقهاء والعلماء في مصر وفي الشام وفي معظم اليمن وفي سوريا وفي بغداد وفي بصره وفي مكه والمدينه وفي الحبشه وفي انحاء المعموره بمدر بدنيا ዙሪያ ያሉ አብዛኛው ከመቶ 97% من علماء الإسلام أذان الأول آل بلو إلالو. وفي السيئين أن الأذان على عهد النبي صلى الله عليه وسلم وأبي بكر وعمر إذا جلس الإمام على المنبر فإذا ولما جاء عثمان وكثر الناس زاد النداء الثاني على الذروة. እንግዲህ ያው አዛን በነብዩ ዘመን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ረዲየላሁ ዐንሁ ወዑመር ዘመን ረዲየላሁ ዐንሁማ ኢማሙ ሚንበር ቁጭ አዛን ተብሎ ከዛ ኹጥባው ይቀርብ ይሰገድ ነበር። ዑስማን ሲመጣ ሰዎች ሲበዙ የሙስሊሙ መሬት ቆዳ ሲፋሲል ለጣጥ ጊዜ አዘርዋ የሚባል በመዲና የነበረ ገበያ ነው። በጊዜ አዛን እንዲባል አዘዘ ይላል። ይሄን ሲያዝገ ቢያንስ ከ80 ሺህ ያልተናነሱ ዓሊሞች ነበሩ፣ ሙሐዲሶች ነበሩ እና አቡ ሁረይራ በልሴንቶቹ
እና አይሻ በሴቶቹ ባሉበት ይሄን አዛን ጀመረው ያልተቃወሙት ሙቱም ይላል ጥቂት አሊሞች የአብደላህ ኢብኑ ዑመር ተቃወሙት التي رواه ابن ابي شيبه في مسند كما ذكرها ابن جفة الباري እቺ ቢድዓናት ያለ ሁለት ቀውላል ኢላ ሐዲሱ ያ ሰነዱ ضعيف ነው ቢሉአል ሁለተኛ ቢድዓቱ ሉጋዊያ ነው የሉጋ ችግር በሉጋ ደረጃ ያው አሁን ሁለት አዛን ነበርም አንድ ነው በሸርዕ ግን አይከለከል ሶስተኛ ደግሞ ኸሊፋው ማለት ነው ከኹለፋዎች አንዱ ሸሪዓዊ ኢጅቲሃዱን አድርጎ ቢያመጣ ሌላ ሳሪ ከተቃይ ቀበሉት ሰሪ ነፍስ እስካላ መጣ ማለት ነው والنبي صلى الله عليه بسنتي وسنة الخلفاء الراشدين بلوالنا بذكر انجلي اذان الاول يا اكثر العلماء من اصحاب الحديث والمذاهب والفقه الذي لو الى لنا مذهب ابي حنيفه ومالك والشافعي واحمد ابزاي علماء وكذا شيخ الاسلام في كتابه منهاج السنه النبويه في نقد كلام الشيعه والقدريه والعجيب ان الرافضه تنكر شيئا فعله عثمان بمحضر من المهاجر والانصار لا የሚገርመው ራፊዳዎች አቡበክር ዑመር ዑስማን አይሻን ሐፍሳን ሚያከፍ ሰሃባዎች ሁላቸው ሙርተድ ሆነዋል ቢለው እና አህለል በይቶች ጥቂት ሰሃባዎች ሲቀሩ ሚሉ ቆሻሻ ፍርቃና አኽበሱል ፍራቅ ናቸው አራፊዳ ወሺዓ እነሱ ዑስማን ሙሃጅሮችና አንሳሮች ባሉበት የሰራውን አዛን ይቃወማሉ አዛን ጁማ መቃወም ሲጀመር የራፊዳም ስራ ነው ምናልባት የሱና ማሊሞች ጥቂት የሆነ እጅቲሃድ አላቸው ምንም አጣ እና ሰሉል ባስሪ ነሼክ ሙቅቢ ነሼክ አልባኒ هذا የካማቶ ቅድም እንዳልኳችሁ ያው 97% من المحدثين والعلماء والشيخ عثيمين في شرح الرياض እንደዚሁም ይላሉ ያው ይሄ ሰለፊያ አዛን አወል ቢዳ አይደለም የሚለው ሰው ራሱ መማር ቢድዓ ነው የሚሰው ራሱ ሙብተዲዕ እስከማለት የሚገልጹበት አለ ስለዚህ አዛን አወል ለምንድን ነው ኢላ ሰዎች በጊዜ ሌላ ጊዜ ሰላት አዛን ይባላል እጣም ተብሎ ይሰገዳል ይሄ ጁማዓት ይጥበታል ልብስ ለብሶ የተለያየ ፕሮሰስ አለ ያን አድርጎ በጊዜ እንዲመጣ ማስታወሻ ይሆናል በቃ ማስታወሻ ነው ችግር የለም ይመጣል ትንሽ አራሪቆ ቢባል ይመረጣል ሌላው ጁማ እንግዲህ ያው ጁማ ረካዓተይን ናት የዛ ቀን ፈርድ ነው ليس بديله عن الظهور بديل ما يدري مكسور الظهر ደግሞ ሁለት ረካ ይደረግ እንደ ሰላተ ሙሳፊር ተማሙን ቢላ ቀስሪን ነው كما قال النبي صلى الله عليه وسلم ሁለት ረካ ነው ሙሉ ነው ጎደሎ አይደለም ሰላቱ ጁማ ረካታ ወሰላቱ ኢድ ረካታይ አላይሳ ነብይኩም እንዳለ ዑመር ረዲየላሁ ተዓላ ዐንሁ ሰለላሁ ዐለይሂ ሙሐመድ ስለዚህ ጁማ ሁለት ረካ ነው እንግዲህ ወተዘኩል ጁምአቱ በኢድራክ ረካ ጁማ ደግሞ መስቡቅ ሆነ ሰው አንድ ረካ ደረሰ ወይ በሩኩ አሳሪ ደርሶ ከኢማሙ ሩኩ አርጎ ረጋ ብሎ ከኢማሙ ጋር ቃና ካላ አንድ ረካ ይጨምራል ከዛ ጁማ ይገኝ كما قال إذا يلمن ركعة من الجمعة وغير من الصلاة فليأتي أخرى وقد تمت له جمعته ከጁማዓ ረካ አንድ ረካ ያገኘ ከላስ የኢማም ቃል እንዳመጣል ጁማ ይገኝለታል مفهوم الحديث ከሁለተኛው ሩኩ በስቲያ የደረሰ ሰው ከላስ ጁማ ይገኝለት ጁማ ብሎ ይነይት ወይስ ዙህር ብሎ ይነይት እንደ ሻፊዒቲ ጁማ ብሎ ይነይት ኢማሙን ንያ በማየት ጁማ ብሎ ነይቶ ከዛ ዙህር አራት ረካ ይስገድላል ወይ እንደ ሐናቢላ ዙህር ብሎ ይስገድ የሚል ቀውል አላቸው ማለት ነው እንግዲህ ያው በጁማዓው የሚቀራው እንግዲህ ያው በመጀመሪያው ረካ ሱረቱ ጁማዓ በሁለተኛው ሱረቱ ሙናፊቁን አሊያም በመጀመሪያው ረካ ሰብስበው ይቀራላ በሁለተኛው አታካዲሱ ጋሺያ ይቀራል ይሄ ግድ አይደለም በብዛት ይሄን ኢልቲዛም ማድረግ ነው አንዳንድ ጊዜ ሌላ ቢቀራ አይበቃም ማለት አይገባም አይቻል እንግዲህ ያው ጁማዓ ይሄን ይመስላል ሌላ ደግሞ ለማው ተጠቀሱት ነገር የከጠበው ማሰገድ አለበት ሌላ ከከጢቡ ውጭ ሌላ ቢያሰግድ አይቻልም ይሉአል ወሳዩ መቻል ይቻላል ግን ኢማሙ እንሆ የከጠበው ማሰገዱ ዋናው ለህዲ ነብይ ሰለላሁ ማድረግ ተገቢ ይሆናል ሌላ ከጁማዓ በኋላ እንግዲህ አንድ ሰው ከስብ ንግድ መሄድ ይችላል ሌላ ጁማዓ ቀን 100% ስራ አቁሞ ዘግቶ መዋል ተገቢ አይደለም ይላል ተሸቡ ይሆናል አይሁዳ ነሳራ በለታቸው ስራን አቆማሉ አይደለም እንግዲህ ጁማዓ ቀን እኛ ኢዳችን ነው ጭራሽ ስራ ማቆሙ ተሸብ ይሆናል ይላል
نعم ወይ በጧት የሆነ ከሰብ ቅራአትን ኪታብን ከስብ ግብርና ንግድ ትንሽ ከሰብ ወይ ከሰዓት ከሰብ ካለ ተሰቦ አብዛኛው ግን ሰላት ላይ ማብዛት ነው። በሴቶች ግዳጅ አይደለም፣ በአመመው ሰው ግዳጅ አይደለም፣ በመንገደኛ ግዳጅ አይደለም። መንገደኛ በለቷ ወጥቶ መሄድ ይቻላል አይቻልም? እንደ ሻፊያ ጁማ የሚወጁበት ሰው በቀኑ ወጥቶ መሄድ የለበትም ይላል። ምናልባት መንገድ ላይ ጓደኞቹ ሄዶ ይጎዳል ካልተባለ በስተቀር ከፊሎቹ ጁማ የሚሰገድበት ሰዓት ከሆነ ከደረሰ ይቻላል፣ ከዛው ይቻላል። ከፊሎቹ አይ ዑዝር አለው ሰው ይችላል፣ ከፊሎቹ በጠዋቱ ይችላል። ቢቻላ ኩል ዑዝር አለው ሰው በጠዋቱ ሆነ ወቅቷም ከደረሰ ይችላል። ወይ መንገድ ላይ ጁማ የሚሰግድ ከሆነ መሄድ ይችላል የሚለውን አስቀምጠዋል። ሌላ ደግሞ ጁማ ቀን መንገደኛው ነው አጋጣሚ መንገድ ላይ ጁማ ሰግዶ ነበር። በሙሳፊር ግድ ባይሆኑ ከሰገደ ከንቶ ነው አንልም። ነገር ግን አስርን ጀማ ተቅዲም ይቻላል አይቻልም ለማለት ኺላፍ ሻፊያዎች ይቻላል ይላል። የዛ ቀን እንግዲህ ያው በዙሩ ቦታ ጁማ ተሰገደችው ሌላ ቀን በዛ ሳይድ ዙሩ ጊዜ ነው። ስለዚህ አስርን ወደ ዛምቶ አጣብሮ መስገድ ቢቻል ከሆነ በጁማም ቀን ይቻላል የሚሉ አላቸው። ከፊሎቹ አንበሊያዎች አይ ነብዩ አላደረጉም ሲጀመር ሰላው ኸይራዲ መሐመድ አይቻልም ከተቻለ አለማድረግ ነው። ምናልባት ሳያቅ ያደረገ ሰው ለአንድ ጊዜ ወይ ለሁለት ጊዜ ያደረገ ከንቶ ላን ይችላል። መረጃ ከደረሰ በኋላ የጁማ ቀን አንድ ላይ ወደ መስገድ ነው የጁማ አጋጣሚ ገብቶ ከሰገደ አስር በወቅቱ ረካ መንገኛ ከሆነ መስገድ። ሌላ በጁማ ቀን ኢድ ካጋጠማ إذا اجتمع في يوم الجمعة إيدان من يادرقو إلى جمعان ودا 5 ساعات تقول إن تزادرقو جمعان يسجد لإيدو ما بقى قال خطبة وجمعنا إيدنا ما كلا خطبة درقلان وإلى جنبه إيدي يسجد كذا بيبوتا إيد جمعة جدا إمامو كاغنجو سوغار هيك أولا مزينا إمامو يكتبا بجمعان كاغنجو سوغار يسجد ليلا سو جدا إيدي كسجد بوهذا بيسجد يبقام كويس الله نجار جدا يونبتهم نو وتقول باكتساب جمعة وإلا إسلام الجمعة بتأب صاف في الله بوتا ستات نعمانات إيه كإسلام شمولية نو إيه الله ست أنا معلم بيسام متوتات بشتو أرجع مسلم يتوقع على مكر يلقى دعوة يسمع القرآن حديث الله من آيات الله ست الإيمان كلام درو كله قد مثلا يعلم ثلاث جمعة متو قال أذر جمعة ثلاث جمعة يتوسوا من ترك 3 جمع متعاونا تابع الله عليه 3 جمعة كان بقي كده سايو تاكيد توكونا بل ولا شيء بتاع. وعن ابن عمر وابي هريره رضي الله تعالى عنهم انهما قال رسول الله صلى الله عليه وسلم لان اقوام ودي من الجمعات والجماعات الاحتمال ان يكون سمع من الغافلين سووا جماعه كما تتقبوا الله بلباجا شيكباچونا من يሆናሉ ዝንጋላ ከዘነጉት ይሆናሉ ይላል። የድሮ ሰለፎች ጁማ አንድ ጁማ መለጠው ሰው ሳምንት ድረስ ያሳብሩ ነበር። ከባድ ሙሲባ ነው። ጀማዓ አንድ አመለጠው እስታ 3 ቀን ድረስ ያሳብሩ ነበር ይላል። ጁማት ፈርደል አይነናት እንግዲህ ያሁኑ ኡዝረኛ የሆነ ወንድ በሽተኛ የሆነ ወይ ጎርፍ ዝናብ መሄድ ማይቻል ካልሆነ በስተቀር بجمعة درد قال يلم سلون إخوتي في الله نسأل الله تعالى أن يهدينا سواء السبيل. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. اللهم يا ولي الإسلام وأهلي ثبتنا عليه حتى نلقاك به. اللهم أحينا مسلمين وتوفنا مسلمين والحقنا بالصالحين غير خزايا ولا مفتونين. اللهم نسأل رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله.